ہاں جی دوستو، شہزیب صاحب گئے ویڈیو نے چکراں چ مشہور ہونے واسطے، آپو گئے ہن پھسی۔ پانی ہوئی گیا ہن ڈھڈا ڈھڈا جنہاں، چول ہوئی گئے ہور زیادہ تیز، نال بارش ہی شروع ہوئی گئی۔ ہن کدے رار تے کدے پار، نہ ٹانگا تے نہ رانگا۔ ہن کتھے جاسو بھائی؟ اتھوں پیر سلپ ہویا تے سدھے کسی چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کرساں سارے تکنے آلے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن، خیریت ہوسن، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسن۔ ہوا کافی چلی رہی ہے، شاید کوئی آواز پرابلم ہوا ہے، کیونکہ اچانک موسم چینج ہویا، گرمی کافی زیادہ سی۔ یہ دو تین دن ہوئی گئے لگاتار جو ہے بارش ہونی سی، 1 تو بعد 2 بجے، 3 بجے سویرے ٹائم، سرکی نے ٹائم زیادہ بارش ہونی سی۔ اج تساں اگر یہ ویدر چیک کرو کہ منگلا ڈیم نا پانی فل ہلے آ، ٹھیک ہے، تے بڑی تیز ہوا چلی رہی ہے۔ اساں چلو جلنے آں، اے ولاگ کٹنے آں، پھر تساں کی دسنے آں کہ کتنا خوبصورت ویدر ہے۔ پانی بھی لہنا پیا، وہ بھی تساں کی دسنے آں۔ باقی اس وقت موجود ہاں کبڈی گراؤنڈ نے نال ہی، جڑا کس ہے، اتھے موجود ہاں، ٹھیک ہے۔ ہن اگے جو ککراں آلی سائیڈ، اتھے تساں ویو کرانے آں۔ تے باقی ہے کہ چینل پر جڑے میرے بھرا نویں اچھنے ہو، لائک سبسکرائب لازمی کرا کرو۔ تے نال گھنٹی بٹن دبائی اوڑو تاکہ ہور پیش آنے والی ویڈیو جڑی ہے نا، جلد از جلد تساں لبھی جائے۔ باقی جلنے آں ویڈیو نی سائیڈ۔ ہاں جی بالکل، ماشاءاللہ ویو چیک کر سکنے ہو، بڑے چول آئی رہے جناب عالی، طوفان ہی آخی سکنے ہو ایک قسم نا۔ اچانک ہی موسم چینج ہویا، کوئی دو چواں منٹاں چ۔ چنگی بھلی دھپ سی پہلے۔ تے اے جناب تکو ککر ڈھٹھے وے، اے ویو ہے ساڑا سیاخ نا۔ باقی آ پانی تکو۔ باقی آ ماشاءاللہ چیک کرو۔ جناب عالی پانی ہلیا بالکل ہی منگلا ڈیم نا۔ بارش ہی جناب عالی آہستہ آہستہ سٹارٹ ہوئی گئی ہے۔ تے بڑا پیارا ویو ہے۔ پانی لہنا بھی پیا لیکن اجے بھی بڑا زبردست ویو ہے، چیک کرو۔ ہاں جی دوستو، شہزیب صاحب گئے ویڈیو نے چکراں چ مشہور ہونے واسطے، آپو گئے ہن پھسی۔ پانی ہوئی گیا ہن ڈھڈا ڈھڈا جنہاں، چول ہوئی گئے ہور زیادہ تیز، نال بارش ہی شروع ہوئی گئی۔ ہن کدے رار تے کدے پار، نہ ٹانگا تے نہ رانگا۔ ہن کتھے جاسو بھائی؟ اتھوں پیر سلپ ہویا تے سدھے کسی چ۔ پانی کافی ڈونگا ہے جگہ۔ تے اور ٹری چھو، ٹری چھو، اے تری آئے نے۔ آ چیک کرو جی، ماشاءاللہ اسی جا رہے ہاں۔ لوکیشن تھوڑی چینج کیتی ہے، اپنے گراں والی سائیڈ آئے ہاں۔ تے پہلے تہانوں ویڈیو دسی ہے، لیکن اج جیڑا ویڈیو دسنے نا مقصد ہے نا، او اس نا کوئی ہور ہی مزہ ہے۔ کیونکہ اس لے گرمی سی، تے اج موسم بڑا پیارا ہے۔ نکی نکی بارش، نال چھلاں تے جھول، واہ واہ، کیا بات ہے۔ اے چیک کرو جی، بہت ہی پیاری لوکیشن ہے اس سائیڈ پر، اے آلی جگہ، کیونکہ کافی ایریا کور ہونا تے بڑا دور دور تک جناب عالی ہے۔ چیک کرو خالی، اے چیک کرو۔ باقی جناب عالی، اے سیاخ نا ویو تکو، ویدر تکو، ماشاءاللہ زبردست۔ ہاں جی، بالکل بھیناں تے بھرا، تھوڑیاں شارٹ جیاں ویڈیو بنائیاں، تھوڑیاں یوٹیوب واسطے بنائیاں۔ تے انشاءاللہ ہن بارش لگی ہے نکی نکی، جلنے آں شاپ والی سائیڈ پر، پھر ظاہر ہے ولاگ بھی سیٹ کرتے اساں بھیناں بھراواں کی دساں، اپلوڈ تے ظاہر ہے کرنا ہی ہے۔ تے باقی یہ بڑا خوبصورت ویدر ہے، خاص طور پر پوٹھا پن پر دل سی جانے نا، لیکن بارش سٹارٹ ہوئی ہے تے کافی مشکل ہے جانا ادھر۔ باقی جیڑے بھین بھرا نویں اچھنے ہو، چینل کی لائک سبسکرائب کرا کرو۔ اے ولاگ بالکل ہی سمجھی گھنو ایاں، جیڑا دل آئی جا بنائی گھنا، وہ پراپر گل نہیں رہی۔ تے انشاءاللہ جے تساں بھین بھراواں تھوڑی سپورٹ ہوسی تے پھر انشاءاللہ بندے نا دل بھی کرنا بنانے نا۔ تے انشاءاللہ ضرور ہن اگے کوشش ہوسی کہ ولاگ بنا لاں۔ تے باقی ہے کہ کچھ سوچنے آں، نال تساں بھین بھرا کو مشورہ دیو کہ ولاگ کیہہ جے ہون۔ تے ظاہر ہے پھر ہن بندہ اگر ایک گاؤں وچ رہنا، اتھے ولاگ تھوڑے مشکل ہوئی جانے بنانا۔ تے ظاہر ہے جیڑا بندہ کم کرنے والا ہے۔ باقی ایسی اج نا ولاگ، پیارا ویدر، پیارا موسم، اور جناب عالی نال منگلا ڈیم، ٹھیک ہے۔ تے بڑا مختصر جا ٹائم کڈی تے آیا شاپ پر ساں، بڑی اوکھی جناب عالی سمجھی گھنو کہ یہ ویڈیو بنتی ہے۔ تے لائک سبسکرائب سارے بھین بھرا ضرور کری اوڑے، تے گھنٹی بھی نال ہی دبائی اوڑے، تے کوئی پیسہ نہیں لگنا۔ باقی یہ تکو نیو ٹاؤن دیاں ٹکیاں، تے جناب کچھ کو کوٹھیاں تہانوں نظر آئی رہیاں ہوسن۔ ایک دفعہ پھر تہانوں اے پار موڑ آلی سائیڈ چیک کرائی ہونے آں۔ لائک سبسکرائب کرو، انشاءاللہ نیکسٹ جلد از جلد ایک ویڈیو چاساں تساں بھیناں بھراواں نی خدمت وچ۔ تب تک اس ویڈیو کی تکو، انجوائے کرو۔ اللہ حافظ۔